مالس چھ آسان اگر نچو نافرمان تہ چھ نہ آسان مالس چھ آسان امس شفقت نہ کرلی چھس حضرت نوحس امس گئی پریشانی میون نچو گج گھر کیا ادش پہاڑس کھسا حضرت نوحن دے چمس کرک اے میانی گوبرا اتن منس یا بو نہ یار قبو اے میانی گوبرا کھسو یت میانی نایمس میانی گوبرا کریت ونس حالانکہ یوس نا فرمان میانی گوبرا کھسو یت نایمس ماگس تمن سدیم شرک کرن ول تہ کفر کنن ول چھ اتہ پھٹک وچھو یمس یہ توحید ست اسنا دی توحید کس عقائدن مز اسنا بگاڑ وچھ سکی چھ سمجھان ایم کے ون واپس دپن اے میانی ابا قال سآوی الى جبل یاسمنی من الماء ہتا سما چھت مے ونان چھ کھونا مے کھسنائی پہاڑس ہور کن کھت بچے آب نش یہ کس پریشانی چھ پہاڑس ہور آز تہ چھنا یتھ ون ونان أڑ چھ ونان اولاد دن کے ونان روبس تام ہیری نکاح کرت تہ نہ چھن اڑین اولاد یاسان ات کیو کرکھ چھس کن الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحده وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني علما ورب زدنا علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار قال الله تعالى في الكلام المجيد والفرقان الحميد فأعوذ بالله من الشيطان الرجيم
زهر الفساد في البر والبحر بما قصبت أيدي الناس ليزيقهم بعض الذي عملوا لعلهم يرجعون. اللهم اجعل القرآن الذي مربي قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا. اللهم اغفر لكافة المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات برحمتك يا أرحم الراحمين. اللهم ارحمنا على كل حال. اللهم ارحم حالنا وارحم عيالنا وأولادنا، أنت خير الراحمين. اللهم احفظنا على كل حال. اللهم احفظ حالنا واحفظ عيالنا واحفظ أولادنا وأموالنا، أنت خير الحافظين. اللهم اشف مرضانا ومرضى المسلمين. اللهم اشف مرضانا ومرضى الحاضرين. اللهم اشف مرضانا ومرضى السائلين. اللهم إنا نعوذ بك من جهد البلاء ودرك الشقاء وسوء القضاء وشماتة الأعداء. اللهم إنا نعوذ بك من شر فتنة المحيا والممات. اللهم إنا نعوذ بك من كل شر. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لن نكونن من الخاسرين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وقنا شر ما قضيت يا عزيز يا غفار. وتقبل منا إنك أنت السميع العليم. ساری تعریف حمد ثنا شکر خالق ارض و سما مالک مختار کل تم تدبیر اللہ تعالی کران یس غور فکر کرن وول انسان چھ آسان یہ تہذی پریت کن کرمچ تدبیر مز نصیحت رٹا اور مختلف حالات یمزن قومن ین یمو حالات و اندر تچھو مومن غور فکر کرن وول نصیحت رٹان سچن ات نیوان عارضی ول آئی کتھا گئی کتھا یا بنائی ٹھٹھ تہ مخول سچن نیوان بطور نصیحت. اللہ تعالیٰ وچھو قرآن مجید چھو اللہ تعالیٰ سنس کتاب رب العالمین کر ات اندر مختلف قومن ہند تذکر دی یہ کرن وحی سنس رسول اکرم صلی اللہ علیہ وسلم ام پتن فرمون سوتی قومن ہند تذکر کرت یہ ونز امت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تاکہ تم لبن ام مز نصیحت. مختلف قومن یم عذاب آزمائش تو فتن قومن یم مختلف قسم عذاب فتن یا آزمائش اللہ تعالیٰ ات واضح کران قرآن مجید اندر زہر الفساد فی البر والبحر بما قصبت ایدی الناس. اے لوکو یم تہ آزمائش چھو یوان یمن فتنن اندر تہ پیوان چھو یم تہ مختلف قسم چھ مختلف شکلن مز عذاب چھو یوان پتہ تہ تمن لائٹ نیوا یا کمہ انداز نیو یاد تھزیو یہ چھو تہ پنن اتھن ہز کمائی یہ چھو اللہ تعالیٰ پانے قرآن مجیدس اندر بیان فرمان یم تہ آزمائش تو یم تہ فتنن اندر کن قسم چن یوان چھو یاد تھزیو یم چھو تہ پنو اتھو انان یم آزمائش تو فتنہ یہ چھو رب فرمان. مے وچھ پتمو دویو ہفتو پیٹھ وہ چونکہ حالاتن پیٹھ تہ چھ نظر آسان نماز استسخا چھنہ گژھان ام پتن چھ یلہ وچھان چھ ون یلہ شروع گو نہ یت نماز استسخا پرن پت
تیلی کمیٹس نہ وچھان بیڈ کمیٹس اسا وچ پرانا ساری استس کھچ نہ پران و لوگ ساری وی پرن مگر ال شروع اس میں شروع گئی نہ یہ ات ویزو تے تمن ویڈیو ون ویزو تے کمیٹ کیش طریقو کو ہندو سات نماز سائر نی ون بس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یم قومچ یہ حالت ہس ہیں یس قوم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اس مذاق بنائے ہائے ہائے تم قومچ حالت کیا ہس یہ کہت یل یوان چھ یہ کیا چھ یوان اسباب کیا ہت سبب کیا یل اللہ تعالی چھ یہ رحمت کران بند ہری یہ رحمت بند کرنس تہ اسباب بہ کر کی اسباب مختصر تکیاز یہ اس مختصر وقت گڈنیک یل اللہ تعالی ستن بند چت پن عبادت رشت اس کیا چھ تخلیق کرنس اللہ تعالی مقصد کران بیان یعنی کہ تہ کرو مے امہ غرض پید وما خلقت الجن والانس الا لیعبدون تو مانو مے معبود برحق صرف کرو مین عبادت مے مانو وحدہ لا شریک گو توحید رشتہ گھس آن بندس کمس ست مضبوط اگر ات اندر بغاوت گئی تیل کیا گھس وچھو قرآن مجید اندر کت پہ بہترین انداز اندر نصیحت اس سمجھاوان حضرت اللہ جل جلالہ و جل شان رب العالمین دبان تلاز یمن ون حضرت نوح علیہ السلام سز دلیل یس میں بہی کرمائی پیغمبر نوح علیہ السلام چھو ونان قال ربی انی دعوت قومی لیلا و نہارا اے نبی صلی اللہ علیہ وسلم نوح علیہ السلام دس دعوت پنس قومس اے میان قوم لیلا و نہارا راتس تسک توحیدس کن دعوت دیوان حضرت نوح علیہ السلام دہس تسک توحیدس کن دعوت دیوان علیہ السلام دہس تسک بلاوان ہے اکس رب سز کرو عبادت ہے ما ترو لغیر اللہ ہے ما کرو شرک یہ اس نوح علیہ السلام پیغمبر بلاو پنس قومس ام پت کران بیان ثم انی دعوتهم جہارا زور تہ وون مکھ کریک دیت مکھ اعلان سمجھم و اسررت لهم اسرارا کن شایوسم کان سمکھان تنہائی مز تمس اسس تنہائی مز پنہ انداز سمجھاوان ہے جوڑو پنس معبود برحقس ست رشتہ ہے ما کرو شرک ما کرو شرک چ کام یہ اس نوح علیہ السلام سمجھاوان پنس قومس یل یہ قوم باز آو ربن کر ہری رود بند کھولو قرآن یہ وی قوم ونا رود چھ پیوان ربن فرمونس اے نوح یمن ون پنس قومس فقل تستغفروا ربکم انہ کان غفارا دبک تی باز تی کرو استغفار تی منگیو معافی تی کرو توب رب سن دربار انہ کان غفارا سہ مغفرت کرن وول یہ ووکھ تی کرو توب تو پتہ کرو مغفرت ات ووک سہ مگر یل تی توب کرو یل تی استغفار کرو یل تی پن گناہ برہ کن تری ود ود وان لگو پنس معبود برحقس سہ کیا کرو یورسل سما علیکم مدریا سہ تر آسمان رود وچھو قرآن یہ مولوی صاحب کت تھی منگیو معافی تھی کرو توبہ تھی کرو استغفار تھی پھٹو رب سند دربار تھی گھو نادم رب العالمین ترائیو رود یورسل سما علیکم مدرارا ویمددکم باموال وبنین ویجعل لکم جنات ویجعل لکم انہارا رب العالمین چھ فرماوان سہ کرو مدد رب کرو مدد اولا اولادو ست کرو مدد مال ست کرو مدد مانے گو رب العالمین کھولو برکت درواز کم ست کھولو تم یہ معافی تو توحید ست گدری یہ قرآن حس نوح علیہ السلام پنس قومس ونان تہ توحید ست گدری توحید کت ونان کھان تس اگادہ گسان سورے سوشل میڈیا
گژھان تو چھو پئی یکجٹ چھ گژھان تو یہ کیو بو یہ چھ نوح علیہ السلام یمن سمجھا تو یہ چھو توحید سیت رشتہ چوٹمت تو یہ وچھو اللہ تعالی کت کن کریو تائی برکت دروازہ یلا تو جڑو اللہ تعالی سیت کی مگو معافی رب سن دربار اچھ گومت غلط ربا بنایو تہندن بچن تہند فرمان بردار یمن نہ اولاد آسن رب سوجی تمن تی اولاد ات کئی واری شرح علماء کرام یس یہ اولادن ہند لفظ آو نا اتن تی کریو استغفار پتاو اولادن ہند لفظ اکھ شرح کور علماء یمن نہ اولاد تم کرین استغفار رب سوجک اولاد بیاکھ شرح کورک یمن اولاد سی تمن بنائی اللہ تعالی فرمان بردار بیاکھ شرح چھ تمن تہندن اولادن دی ترقی ترقی ہند منازل گھن تم طے کران انشاء اللہ رب کرین سانین اولادن تہ پنن حفاظت بے کرنک برکت عطا یہ چھ نوح علیہ السلام یل نوح علیہ السلام پنس قومس ون تھی کریو استغفار تہ کھولو رب برکت درواز اولاد تہ ہت بیا تشوا پتہ اریگیشن سسٹم وچھو آب یاب کیا حاصل وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ رَبُّ الْعَالَمِينَ دِیو تُہندن باغن بہار برکت وچھو پھلن مس برکت وچھو زراعتس یہ چھ نوح علیہ السلام یمن ونان کمن تہ کریو استغفار تکیازِ تہ چھو توحید سیت گدری کرمژ ایم یتھے نوح علیہ السلام یہ ون نہ یم پنس قومس تہ کریو یت پڑ استغفار تمو ترو اسو تمو کر ٹھٹ تمو کر مذاق دبکھو استغفار یت پڑ نہ آز ون استسکار ہتھیسا ونیا سا درائی ونم ات تیاو یت پڑ مسان عجیب معاملہ قومس یمو کور مذاق تہ ٹھٹ نوح علیہ السلامس کیا استغفار استغفار کرنے سے سوچا سا اولاد تم چھ مغز ایم ای نہ سو لینگویج مکھولیت ونان چھ کرن ٹھٹ مسخری استغفار کرنے سے دبان چھ رود پی مت پی تن اللہ تعالیٰ ہس گوئی ناپسند دبک اکورم قومن میسج گدری بے کور یمو پیغمبر وقت تہ پریشان اگر آز آسے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پتہ آسے قوم تہند سنتس مذاق تہ ٹھٹ کران کوتا دل مبارک گچھے تنگ محمد الرسول اللہ ونیو حض کوتا گچھے تنگ نبی رحمت صلی اللہ علیہ وسلم دل مبارک پتہ آسن چشمانی مبارک کملان دپان آسے یمن ون مے یت پٹ کریو خدایس زار پر یمو لگ مے ٹھٹ کرن ونی نا یلی یہی ٹھٹ کر نوح علیہ السلام سن قومن رب العالمین کران بیان مے ون نوح علیہ السلام اس اینو بناو ناو تافے چھ مے کیا کرن نائی س بناو ناو بونے کیا چھ کرن ناو لوگ بناونی حضرت نوح علیہ السلام رب کران بیان ویسنا الفلک یت یہ ناو لوگ بناونی حضرت نوح علیہ السلام یہ چھ کام کران ات یہ اس نا فرمان بردار ام پت ونان قران مجید وکل ما مر علیہ ملا من قومه سخر منه یل اپر پنس پانس انٹلیکچوال ونن ول دانا ونن ول گاٹل ونن ول عقل مند ونن ول ام نایکن چ پکن امس وقت کس پیغمبر اس وچھان ام پت چس مزاق کران کیسا توحید گوا مکلیو توحید ول لوگ نایکم کرنی اتی دچک توحید اس پام کین دس پام نو سند کومن امس نوح علیہ السلام اس نائی بناون بناون اسس منا کیا سا توحید مکلیو ما لوگ بے اس کارس ناو بناونی کیا ای بسا دپانا سا کیا ای پتا سس تھٹ کران مزاق کران قرآن مجید چھوی میں الفاظ بچھو سن ونان ملعو من قومی سخیرو منو سخیرو گو مسخری اس کران امس حضرت نوح علیہ السلام اس یلی تنگ آو نا حضرت نوح علیہ السلام یم پنس پانس ونان گاٹل امس کم پت پت نہ چھ یمن پتا دنیا کت چھ زونی پیٹھ ووت امس چھ کیا بیکل جماعتہ پت پت ان پڑھن ہز جماعتہ غریب جماعتہ یم چھ صرف ونان توحید یس امی قومک پنس پانس گاٹل ونان ول تمن تہ پام دون یم موسی حضرت نوح علیہ السلام سز فالوور اللہ برابر یہ بش یل تنگ آو حضرت نوح علیہ السلام ایون واپس
دبنا قال إن تسخروا منا فإنا نسخر منكم كما تسخرون فسوف تعلمون يا جلدي يا جشو مولون كهنا شون پرواي يتباتن أسي شونا آسان وقتا واتي عن قريب استهابو چو امين داستح واپس چون نوح علیہ السلام یمن واپس ونا ام پت کران بیان رب حتی اذا جاء امرنا وفارت تنور اتکور علماء واریا شرائط تنور کیا گو دبن یلمیون حکماو یلمیون حکماو آسمان سون میں خالص عبر زبردست آسمان سون خال عبر زبردست وفارت تنور تنور اس کرمت چھو علماء شرح دبو گیگو تندر دازمون تندر یتمز کاندر چھو کران چھوٹ رب دبان میکور تندر مز آخ چھو علماء واریا شرح کران بگسن زیاد اس مز جیزانن تیمئی آخ شرح چھو دیم دبان نسیت چھو یمن ہو یمید یمن نار چھو نا تی کاران ربن کھور آب پھنوار وفارت تنور یہ چھ تم سنس قدرت یہ تی چانگ مز انیو اکس ملک سہلا یہ تی چانگ مز یہ تی گیپ مز یہ دس نو نصیحت وچھو بکس پاور چھ تھا ام پچھ قرانی مجید کران بیان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ففتحنا ابواب السماء بما ان ربن من اسمانس تراو سرود ام ابرمس هری ونن اسمانس بنوانن وفجرن الارض ایونا زمین دوپن چکڑ سا نهر آب چی گو امیک مطلب گئی زمین تی ہے کہ آب خریت رودو ورائی تی ہے یہ چھو پاور ربس اگر وہ پھٹ کھنیو نا بانی کیا نیری یعنی زساس چودھوک سہلاب آونا ہے تو یہاں سے معلوم تقریبا دون دون کن ترین دون اس پہ رود بے کوئی تس ٹائم اس پہ یاد ہے چھو سائر نہیں زیاد خود زیاد پہ ساڑھ ترے دو عام حالات ان مجد چھو پیوان یت پہ رود مگر یعنی اللہ تعالیٰ اس عبرت اس تھاون یت قوم اس دل دو پن ترین دون مز انو سو آب زمین اس دبا تالے خراب یہ تتنا ایکسپیکٹ اس کہ یہ تن کھسن ز فٹ آب تاکن خود پن ز فٹ آب خود اس کن رب ونن مے ون زمین چکڑ جوئی چکڑ نہر آسمان سونم تراو چتی رود رود کمی آئی چھ پیوان قرآن مجید چھ کران بیان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہی تجری بہم فی موجن کل جبال اللہ اکبر آب سمیو تمی آئی لہر چھ آب مانان دبان اکھ اکھ لہر چھ پہاڑ سمبت نمان گرائی اکھ اکھ لہر چھ نمان پہاڑ سمگرائی ناو گئی نا تیار رب العالمین کران بیان میون موسیٰ علیہ السلام اس ناو چھ تیار آب چھ وسن آسمان تی چھ رود وسن زمین تی چھ آب دیوان مسخری کرن ولی کود گسن تھٹ کرن ولی کود گسن مگر عجیب معاملہ چھ وچھو توحید یمی سمجھنا آسان آمد حضرت نوح علیہ السلام آو حکم تمیز دمناس کچھ وطنائی من سری مومن خارق پانس سید یتو یم حضرت موسیٰ حضرت نوح علیہ السلام ونن پنیس قومس وقال لرقبو کچھو سا یتمز قتمز نائی منس یمو دو پس واپس دبس ہتاس نائی کسس چلا یتس توفانس مز یتی لہر چھو وطن اک اک پہاڑ سمت نہ یہ کس چلائے اگر علم پھیک آس نہ اصول حدیث آس اصول تفسیر آس صرف آس نحو آس تمام شرعی علم پہ آس نظر اگر نہ گاڑی تگس چلاو پتہ کھارون گاڑی دپس چلاو چل تگ سی حضرت نوح چھ پیغمبر قومن دپس ہتا یتھس طوفانس مز کس چلائے ناو اتھا چھنہ تیتھی چلاو سسٹم بنومت حضرت رب اس کران یہ پانے گائیڈ تشا پتہ حضرت موسیٰ کیا حضرت نوح کیا ونا اللہ توحید کیا ہوس امنک وقال ارکبو فیہا بسم اللہ مجریہا و مرساہا ہمیان امتیو تو ہے جو تمیس رب سیمان ترائی و پنن قدم اتنائی منس رب العالمین چلائی نائی پانائی میں نا چھونے ڈریوری کرنے ضرورت اتھا چلائی و پانا
ابنی رب العالمین مجریہا سبنی پانے ڈرائیور و مرساہا پت خارس پانے بٹس اسنا تگین خار بسم اللہ رب سندش ناو سید کری و شروع وشوات نائی منز آخ چلائی روبیات نائی دی بیلائی بطیست نائی بنا چھسو نس کہی یہ توحید وول شنو منان بچس خبر کیا بلائی پیغمبرن دن اتن اتن نائی منز تی من حیث دنک یت نائی تار دن وول چھ حضرت اللہ نائی منز بی ساری اتی پیس نظر کمیس کن پنیس نیچیس کن یہ وچن پہاڑی ہیر ہیر لامان ونادى نوح ابنه يا بني اركب معنا ولا تكن من الكافرين نو سبين نظر پنس نچس پٹ شفقت رگ گیس یل گسنس نہ مالس چھ آسان اگر نچو نافرمان تہ چھنا آسان مالس چھ آسان امس شفقت نہ کرلی چھس حضرت نوحس امس گئی پریشانی میون نچو گج گھر کیا ادش پہاڑس کھسا حضرت نوحن دیت امس کریک اے میانی گوبرا اتن مونس یا بنی یرقب اے میانی گوبرا کھسو یت میانی نائی منز میانی گوبرا کرت ونس حالانکہ یہ اس نافرمان میانی گوبرا کھسو یت نائی منز ماگس تمن سدیم شرک کرن ول تو کفر کرن ول چی اتھا پھٹک وچھو یمس یہ توحید ست آسنا بی توحید کس عقائدن مز آسنا بگاڑ وچھ سو کیا چھ سمجھان ام کے ون واپس دپن اے میانی ابا قال سآوی الى جبل یاسمنی من الماء ہتا سما چھک میں ونان چھ کہ ونا میں کھسنائی پہاڑ اس ہر کن کھت بچے آبنش یہ کس پریشانی چھ پہاڑ اس ہر آز تہ چھنا یتھ ونان أي شيء من أولاد دنيا من روبستام شنو من ها؟ يي كي من أبس يم فيسبوك أسفتح هذا من ها؟ يم كي من روبستام أشي ياري يم كي من روبستام أشي بركة تلمت كتب ويكين تلمت كتب ويكين ياري نكاح كريت تنا شو نادين أولاد يا سان أتكيه كارك؟ شهاز كنا روباي قراني مجيد اسم زمان این ون یی واپس دون پہاڑ پہاڑ کھس ہور نجات بنیم آب نش چے پریشانی تے پریشانی کو چھے گس پانس نیر مل دس نس واپس کر قال لا اسم الیوم من امر اللہ الا من رحم اے میں نی گبرو آج نہ بچین کہیں آج نہ بچین کہیں صرف یہ مس پیٹر ہم کری حضرت اللہ جل جلالہ و جل شانہ یلی پھوٹ نہ یہ کوس اوند نچو این وش پن نچو آب گرٹا آو ام نی ولید بون ام اس کوملی بی چشم شبکت چرا گایز بی این ون ونا دا نوح ربہ فقال رب ان ابنی من اهلی رب یم بچوس پنن یم ون نچوس یم عیال مز نیوتن سے اخ کڑت یہ کیا جی مورتن تھے یہ کیا جی پھاٹن اوتن آبس وچھو توحید وچھو رابس کیا چھو گرس ربن دبنس کالا یا نوح انکا لیس من اہلکا انہو عمل غیر صالح فلا تسالنی ما لیس لکا بہی علم یا ینا چون چون اے نوح علیہ السلام یہ غیر صالح چھو یہ شرک کرن والین سچو یہ کفر کرن والین سچو یہ کچھ چون آئند تجی یاد ربند سزدم کی نوح علیہ السلام فلا تسالنی یتنا آئند کرک یت سوال یتنا آئند کرک یت سوال ہست ہوش کرزی انی اعذک ان تکون من الجاہلین بشتہ نصیت کران اے نوح علیہ السلام یتنا جاہل مزبنک مے سے چی رشتہ توحیدک چون نچو چی تلی میون یل توحید اس پٹھا سی مول اس تنس پیغمبر تھی یہ شہز قرآن کین مولوی صاحب ان کنس کات یہ شو قرآن مجید اے نو میون چھو سو یس توحید کس بنیاد اس پیٹ میسج چھو جڑیت تیمی سایستن مول پیغمبر تی تی کاریس نکان سوچ تیمیک سوچ وایتیس نکی ایم پتن چھو رب دپان دبن میون ویلی آب اس نا والون نو مچھو تی رب العالمین کر وقیلا میون یا ارزب لئی میون زمین اس دمس اے زمین چسای آب واپس
وتلج زمین تل تي فوت متا آسمان تي فوت متا ام پر فرمونس ويا سما و اقلی اي آسمانا چکر بند پنونا رود چکر پنو رود بند يلي قوم چ توحید اس غداری کران اور پیغمبر است پیغمبر سندس طریق اس تھٹھت مخول کران تل چ اللہ تعالی قومن فتنس مز مبتلا کران یہ گشت ہمن یا خود علیہ السلام انتون پنس قومس يا قوم استغفروا اي قوم استغفار كريو ربكم ثم توبوا اليه بي كريو توبه يرسل السماء عليكم مدرارا الله تعالى ترايب رحمته رود شكل مز ويزدكم قوة إلى قوتكم بيدي وهر رنگ طاقت طاقت اكنوميكالي فزيكالي سايكولوجيكالي بيدي وهر رنگ طاقت طاقت مگر یاد تجو اخكريو توبة استغفار تو منجو موفي الله تعالى اور ام پتن جوڑیو پنن پان تم سندس عبادت تسويت ويچو حود علیہ السلام مگر امس حود علیہ السلام استیوان يم پنن خومن قرآن مجید شو بيوانان يمو تي قرأ امس تتت مخول ربن قرأ عبر ربن قرأ عبر حود علیہ السلام سندس قومس يمون فلما رأوه آرز مستقبل عودیتهم قالوا هازا آرز ممترنا يمون پانن قومن امس درس عبر خود اس پہ پان ایرود گسپانس نیر يسرود تراوان چک ستاو ٹیلس مزویتت مزاق کیا چو پیغمبر حتى كي أشوف أي غمارس، سوتشو كاسي من أن يستغفر كريو رود بيو، أيك يا خاطبور. الله تعالى شو قرآن مجيد اسم فرام بل هو مستجلتم به ريح فيها عذاب أليم ونهز بنيس قومس أي هود عليه قط أبرس أندر شو نرود أت بيت كنشو هوا الله أت بيت كنشو هوا تيود تيز هوا يچو كون ساتن تيز تلان هوا چونس پچو سا کاٹلند اي كان ديوان تي بيس انگنس مز ديوان توشا بعد تيم هوا هن كيا خور تيم هوا هن كر تين دن گورين ت تين زن گاون اي كي شاي تلين ت بيس اندس دين دجت يوس هوا سپيد يوس هوا سپيد صبح سلي وچان قوم و سوري هلاخ يعني قوم چي چيز کرن مكيو يعني بغاوت کر بغاوت مشرق و جاهلیت کے زمان اسمز اللہ تعالی ان کو رود ایبان بچس بچو اس محمد الرسول اللہ لقود بچو اس مگر کیتن عربن اس یمن بوزن امیز بچس موشو کیا تھا امیز اس را چند پیتر ابو طالب ابو طالب اس کے اس یمن بوزن امیز بچسن وطن بہن کرکتر امسن اقلاق امسن یہزین اندازین نظر تا انداز قلام امس چھو آلا کیا تھام چھو امس بچس مس اکثر عرب اس کینسن عرب اس یم چینن یہ کات ام پتن اس ابو طالب تی مار کران یم چیز یلی قوم اس کہتا رود چھن پیوان قوم او ابو طالب اس نش یو سردار قومک مکہ سندر اسی بڑے رئیس تو سردار اندر ابو طالب یو سرا چھن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمو دپس ای ابو طالب رود چھن پیوان اس کیا کرو وتھز کر حس قابس نش خدای زار پر ام دبک تلی منگو دعا دپس اہنس ام ترو نظر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سنجز روی مبارکس لکر چو بچ محمد عربی صلی اللہ ام پت کن دبنس آنا تیون اتس کرنس تھاب دبن پکی ہوس اس منگو رود اس منگو رود رود پنس خالقس یتیم پکان گئی کعبس نزدیک وات ام پتن ووت ابو طالب ام کر امس بچس نبی رحمت استف یہ تھون دکھ دت کعبس مگر نبی رحمت تراوس نے انگوش یل تم تھو پنس اتس مل چیر ابو طالب انگوش اکھ نظر چ تراوان نبی سنجس روی مبارک ابو طالب رود چھن پیوا بیاکھ نظر چ ابو طالب تراوان آسمان کس ابرس کو اتی چھ ونان اے یمی قاب قاب کی خدایا
اے کعب کی ربا روح تراو مگر اکھ نظر چھ تراون کمس کن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سندس روی مبارکس کن بیاکھ نظر چھ تراون ابرس کن ام پت ونن تم پتن شار شار بنومن یوہی دعا دبن و ابیزو یستسکل غمام بوجہی نپ نپ کر ونس روی سوسس بن نظر تراون تم پتوسس ابرس کن وچھان رود پی چوبوتا لبن بوسس نپ نپ کروینس روی مبارک سمس بچس وچھان ام پتوسس رود یازی ابرس کن وچھان رود پی یشو ونان ابو طالب تکیازی رود کیازی پی ہے یشو پانے ونان ابو طالب دبان سمال اليتامى اسمة للارامل اے یتیم اس نہ اس نہ باسانی مے چھ یتیم ٹرسٹ بناون چھ ابو طالب ونان پن شارس مس تندنا اس نہ یتیم ٹرسٹن ہن ضرورت ہے تندا اس تمن یتیم ٹرسٹن ہن سردار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمے ڈائریکٹ نیون تم سی نشتا یتیم تن ساتن نہ اس نہ منڈ پھنڈ سار نئی نو اس کان دفتری تو نو اس کان ام قسمک ادارے یہ چھ ابو طالب تن میز ونان ہے تمن منڈن ہا اس تمن بے وہن ہا اس اتھروٹ کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پتہ اس اس بہ تہندس رویس بچپن اس مجھ تے نظر ترائیت رود منگان ابو طالب من دے پیوتے ہتا ہز یہ ہے کیا صحیح اسیت صحیح بخاری کھول جو جلد نمبر ز ام عبداللہ ابن عمر یو ہے شار پران دبن بپر ابو طالب سن سو شار عبداللہ ابن عمر یہ شعر مگر وچھو یہ تیت عظیم پیغمبر محمد رسول اللہ مکہ مشرق تہندس روی مبارکس کن وچھت رب العالمین دعا کران تت یل تہندس نبوت اعلان کرن پتہ رود گو بند قحط گو دراو مدانس مز محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدانس مز درا پانے تت وچھو عجزی کیا حس رسول اکرم صلی اللہ علیہ وسلم وچھو کمی آئی اس مگن دعا کمی آئی اس مگن رود پنس معبود برحقس رب العالمین الحمد للہ رب العالمین عالمین ہندس ربس تعریف الرحمن الرحیم مالک یوم الدین ان پتوس داس مز یفعل ما یرید یہ خوشی غزل تجھو کرا چب کس بریسی مجبر اللہ نبی رحمت کا میں جدا کرا اے میانی ربا یہ چا خوشی غزل تجھو کرا چب کس مشی کام مشیر کام وزیر ان پتوس کران دعا اللہم انت اللہ اچھی چینی بند اچھی چینی بند چیوت شوبی عبادت سی چک معبود برحق ان پت ونس اللہم اسکن الغیس ولا تجعلنا من القانتین ربا سائی چونس دربار سن اچھی رود منگن اچھی رحمت منگن ہن نا امید کرک پنن بندن دعا کرن طریق حس یہ زور دعا کیا منگمت پیغمبر پت کن صحابہ سن ودان ہم سون تاون سوشل میڈیا پہ کرنس بیڈ کمٹ پہ دپنس اتھو یہ ہسا ودن درامت ہم سہ تاون یہ صحاب یل نبی اس دعا منگان پت کن صحابہ تھی کٹ آسان ودان رود اس پہ یہ زیوٹ موضوع اللہ تعالیٰ کرو دعا ربنا تقبل منا انک انت السمیع العلیم واخر دعوانا الحمدللہ رب العالمین